چاچا ڇا حال آ؟ چاچا ڇا حال آ؟ خير آ. هٿ جو هٿ ته ڪورونا آهي بابا، ڪورونا آهي، پري ٿيو، پري ٿيو بابا، پري ٿيو، ڪورونا آهي. يار ڪيمرا آڏو توهان بيٺا ڇا؟ پري ٿيو نه يار. چاچا سڪرنڊ ۾ ڪهڙي شيء جي ضرورت آهي؟ ته سڪرنڊ ۾ ترقياتي ڪمن جي ضرورت آ، ضرورت آ. جيتري قدر مون کي خبر، جيتري قدر مون کي خبر آ. ها. ناظرين اسان سان هتي موجود آهي شهيد ڀٽو جو ورڪر جيڪو پراڻو جيالو اسان سان موجود آهي. اچو ته ٻانهن هيٺ ڪر، ٽوال هن ڪلهي تي رک، هن نه هن تي رک، هي بند ڪر، گلو بند ڪر، ٿاڻي ۾ وٺي ڳالهه. ڇا چوندين؟ جيئن ته آئون پاڪستان پيپلز پارٽي شهيد ڀٽي تعلقي نائب صدر آهيان. نالو ڇا اٿئي؟ نالو ڪامريڊ غلام احمد رند. جيئن ته موجوده 15 سالن کان وٺي اسان جي تعلقي ڪنهن به يو سي ۾ ڪو به ڪم ڪار. هڪڙو منٽ، اهي نه ٻڌاء هن حڪومت جي معنيٰ سني ڪر. سني حڪومت جي آئون ڪندس چيو هڪڙو ڪم لڀي ڪونه، ملڪ غير آباد لڳو پيو، صفايون لڀن ڪونه، هر کڏا لڳا پيا آهن روڊ ۾ کڏا لڳا پيا آهن، ڪوڏي ايترو پاڻي آهي، هيٺ هيٺ هتي ٻار ئي پريشان آهن، اسڪول وارا مٽي ڪونه ٿا سگهن. ٿورڙو هيٺ ڪر نه. ائين. ها هتي. هي روڊ ٺاهيو يار. مٿي نه يار. صحيح يار. ٿورو ٿورو هي هن مٿان سڌو ٿي بي. هل هاڻ چئو. هاڻي چئو. اي بي هن کي زور نه ڏي، ساڄي هٿ ۾ چل. ساڄي هٿ ۾ هي هن مٿ ڪر. جي ناظرين موجود آهيون اسان هتي ڪٿي؟ اسپتال روڊ تي. هي روڊ تقريبن 1900 ضياء ڪنهن دور ۾ ئي ٺهيو، انهي کان پوء ٺهيو ڪونهي ڪو. سائين اسان سان گڏ هڪڙو شهري موجود آهي. سائين هي روڊ ڇو نٿو ٺهي؟ سائين بس ائين اسان جا ايم اين اي. هڪڙو منٽ. السلام عليڪم. وعليڪم سلام. نالو ڇا اٿئي؟ رئيس نويد رند. لڳي رکو نه ٿورو. السلام عليڪم. ٻئي بيهو. السلام عليڪم. وعليڪم السلام. نالو ڇا اٿئي ڀاء؟ فيروز احمد. ٽوال ڪنهن جو آ؟ ٽوال منهنجو آ. ٺيڪ آ. تون ٻڌاء روڊ جي باري ۾. سائين اسان جو سڪرنڊ شهر ۾ تمام روڊن جو خساس لڳو پيو آ. ناظرين هي روڊ گذريل معنيٰ ضياء الحق جي دور کان ٺهيو، انهي کان پوء جيڪو روڊ جي مرمت نٿي ڪرائي وڃي. هي اسان سان گڏ شهري هڪڙو موجود آ، اچو ته انهي سان ڳالهه ٻولهه ٿا ڪيون. جي بسم الله الرحمٰن الرحيم. جيئن ته اسان کي گاڏي ته لئي لئي گاڏي ته بند ڪر، گاڏي بند ڪر، لئي گاڏي ته لئي آ، آواز صحيح ڪونه ايندو. ڪجهه نه ڪجهه ڪجهه ٻڌاء جيڪو به چوڻو اٿئي. جيئن ته اسان کي ڏکي تون سوال پڇ نه. سوال پڇ، ڪيمرا بند ڪرا لي آ. تون سوال پڇ آئون تو سوال ڏيان ٿو. سنڌ جو رش لڳي پئي آهي انهي جي ڪري پريشاني کي منهن ڏين ٿا ماڻهو، اچو ته ڳالهه ٻولهه ڪيون ٿا. السلام عليڪم. وعليڪم السلام. هڪڙو منٽ. سر جي رش جي ڪري ها نہیں صحيح هل ڪيو سائين تي رش ان ڪري ٿئي ٿي. نالو ڪون ٻڌائي نه.